سلام زغبركم من زغبركم تختاتلت مدى فيلي تي في انقعنا فيلي تي في بدحن مصعو لمون كموترو فوليات زبلنا مدبات حيزنا قربنا ابزينا نبساعتنا نطبشنا ترخنا لنا سنطواو بيان مش بزعبا ازرارا بخوين زحلفه فيديو مرسي لوم هيبلو ازو تيك توك انت انصيو كاتواسايت نبسامبوسا ابجبا سبايت اتمبر سرح قال لبي زغودنن ابي مو ابي حراي تزبلنا امبر لا ابي حيزنا نت سرعت كنفرسو زولو بهامات اكلنا يلو ما انت مدبنا قال ግን أنا أبدأ حج ذلك فلايسي أبي مو أبي حرّي بلنا نمبر وين إحنا أبي مو ترادارينا نسرح نمبر نابي حيزنا نتزول سرعة كنفسه كمان كوبي يزدل الآن سوات من العالم كنسمعينا زول سوات هالو كفو بمتراف كنسمعينا زول سوات هالو دقة سبات بملعب كنسمعينا زول سوات هالو كفو صرف بمصراف كنسمعينا زول سوات هالو نزي لبونا أزمول أون بحد خوينا كنرينا ኣብ ትግራዊ ተሓፍትና ብዛዕባ ኤርትራውያን ትብሎ ዘላ ሰሚዕኩም ዶ ሓልዮት ማርያምን በቃ ህዝቢ ኤርትራ ስፈጣሪ ብርክ ትብሉ ተሓጎሱ ስነጥበባዊ ወዲ ፈራዳይ ተቃውሞ ካብ ሓደ ዲያቆን ቀሪቡ ኣሎ እንታይ እቲ መቃወሚኡ ቀሪበ ኣለኹ ላይክ ጥራይ ተውሕዱ ናባኹም ካብ ምባል ድሕራይ ክንብል ኢና ቆርብ ዕሙቕ ዝበለ ርዲት መታን ክህልወና ክትሕግዘና ናባ ክብለኩም ሓንቲ ዑፍ ያሬት ትበሃል ዑፍ ኣላ ተወሳኺ ድማ ምስ ኣብ ኮይኖም ክንቃለስ ኢና ንእትብሉ ተሪር መጠንቀቕታ ካብ ቲክቶከር ሚኪ ኣለኩም ምዝዮም እዩ ኣላይንስ ተፈጢርለይ ምስ ኣቢ ኮይና ክንቃለስ ኢና ድብሉ ደመ ኸልብ ክንገብረኩም ኢና ሃየ ኣይተዝልቑ ቅርብ ደኣበሉ ኣእዛንኩም ደጊፈ ከስማዓኩም እየ ኮታስ እዚኣቶምን ካልኦትን መደብና ከፀቡቁን ክህፍትሙን ዝበልናዮ መደባት ኣዳሊና ናባኹም ከነብሎ ተቐሪብና ኣለና እሞ ላይክ ብምግባር እቶም ሓደሽ ዝኾንኩም ድማ ሳብስክራይብ ብምግባር ናይ ኩሉ ግዜ ተኸታተልቲ መደብና ንክትኮኑ ብክብሪ የዝዕድመኩም ኣብ ናይ ሎማ ዓንቲ መደበይ ከብለኩም እየ እንዲያሞ ሰናይ ምክትታል كان مجمرة تكوننا كبرات تختاتلتنا زي أمين بولو برجيد نخبدهم يقولنا لهم إنشي تاعت بزلا بحبار كل الناس كان سمعينا ندامو قال ግን أنا أبدأ حج ذلك فلايسي أبي مو أبي حرّي بلنا نمبر وين إحنا أبي مو ترادارينا نسرح نمبر نابي حيزنا نتزول سرعة كنفسه كمان كوبي يزدل الآن لتبرهنا حفتي لتو لتيتا ما تيتا كوم دليخي محل من قاعدنا ببينين دي أتا فوقيسكم أتا ما مزمات صقفينات فل اسمع بلن فسكم أتا أمنا أخي نزي أمس بيه وطن خلوهم تحت يبدا حسبنا وي تمال أقولني دبرت إنكم نسرع لكم تفوت شو نيركم هاي لكم حجة أقولني أبي خونكم أتوم ما مزمات صقفينات فل أتا خفني أبوها كان جينا ندخل نقولكم أتا بوتاتنا من ما حجز آية تصبين بعلم كلهم هجر أو اسمه مجمع قصهم قاهم ناتهم دور حق تلوك متى ما مزمت صهينات أقول نغستو أتا ما اسمع أقول نهجركم وتكونوا أويش خمسي وين بمو أدا بيودم زموتو بتعمي زاجرمي كورات تختاتلتي مدب في اللي تبي كم زغن عزوبت صنحنا هنا زاوال كتولت صنحت مالتها أقولني دكتور أبي كوينا بمسلاف مسرعتنا يبلصقنا نيرتنا نقطعتي زول مدب أبوتاتنا هاجركم تسون كله تمركزهم ويتحازلوا ما يكونون عاديهم راس نفسهم فتينهم فقولوا بلا خاص نشرا مسزاب مستمان قول رأس حيتا ودي إنا خيبوا اليوم عاديهم مو حتى على ابنتي تقال سخي أبدو خاب تجبرياسي أو فتاوش تهاجر أنت تجبريا زحشني رخاب دكتور أبي سرعة أبي نايبل تسقنا كام تصبايد ما مستمع حواتك تزاراريك مهين تبايلك أنت تجبريا زحشي أبي مو فتو تقبلهم أنت مو نفسنا تعاملنا لكم أبدقوا خينكم نايدقت على استنبركم ينكم تتقدرسي سبعي أبدقوا يكونن كوينو دي فكرة أما سميدا كوين يكونن دزارب أفتح عدو خينو تودي ويو ناي سبعي سرح تسرح سلازي مس دكتور أبي كين كن غتعطي تحسبي زلغي نبعلو عقم لودي حزيلكم نغاتو سلازي كبرت حفتنا أب حلمي زلغي تبرابري نبعل دكتور أبي فرالي شاتو زلاتا إثيوبيا نقطة ترى ولا حتى أبزيك له الدرجة يبصح زلو أنقوينا تسكيم كن خيرسي نتا إثيوبيا كمانسي كنترول كجبرها أي كألن زلمو تبرابري دكيس كي غزل تبرابري كافتم أب يوتيوب شانل زنقطفو بتعمي هاجراوين زغونو سنة حسابهم بالحنقهم أنا قرئ أقول لكم يا إبراهيم أنا بتعمي كافتم تختاتلتناتو كافتم أدنقتناتو كافتم زفوتهم حدا أني نا إبراهيم بوزح جزيه كتكم ريقهم تغنيهم سرعة سلد فوتوي حسابو بتعمي بولت زغونه حسابي قريتهم أب تيك توك شري لهم ما فاكتي لهم ناي أدو بلينان زا قوال ساحل تبهال أب تيك توك تنتف سللتي فهم يم أنت ما زلونا يا إبراهيم سكنديامو تايز بدلو أبرش حونا نا أبرش كوبلوكمي دقة
ሰባት ብምልዓል ክንስማዕ ኢና ዝብሉ ሰባት ኣለዉ ክፉእ ፀርፊ ብምፅራፍ ክንስማዕ ኢና ዝብሉ ሰባት ኣለዉ ነውሪ ብምግባር ክንስማዕ ኢና ዝብሉ ሰባት ኣለዉ ሓሳብ ስለ ዘይብሎም ዘይንቡር ይገብሩ እሞ ብኡ መጠን ተዓዛባይ እንተረኸቡ ዝሰርሑ ኣለዉ እዚኣቶም ንኸብዶም ንሽሞም ገለ መለ እዮም እሞ ኤርትራ ኮንካ ንኸብድኻ ንሽምካ ክስራሕ ከም ዘይከኣል ንፈልጥ ኢና ሓደ ሰብ ንህዝቢ ኤርትራ ንሃይማኖቱ ንኸባቢኡ ወይ እውን ኤርትራውያን ሓርበኛታት ኣቦታት ዝዘናፅል ዝፀርፍ ሰብ ኣብቲ ኤርትራውነት ተወዳዳራይ ዶ ቦታ ኣለኒ ዶ ገለ ዶ መስኪን ትሑሽነቱ እዩ ዘርእየካ ክንዲኦም ዝኣኽሉ ፋይላ ተቐሚጡ ክንዲኦም ዝኣኽሉ ገበና ተቐሚጡ ገና ንነብሱ ኤርትራዊት ኣብቲ ኤርትራ ዝበለፅከ ገለ ኢሉስ ንነብሱ ይዕሽዋ ኣሎ እቲ ዝገለገ ዘለዎ ሰብ ሓላፍነት መናቱ ይሸከም ምስ ሃገሩን ህዝቡን ታሪኹን ተሳኒፉ ከይ ዝደሊ ሰብ ሕግን ስርዓትን ኣገባብን ኣለዎ ኣይደልን እየ ዝበለ ሰብ ምርጩ እዩ ሕጂ ውልቀ ሰብ ናይ ነብሱ ሓላፍነት ይውሰድ እቶም ምስኡ ዕጉግ ትብሉ ከምዚ ዓይነት ጭፍራታት ትፈጥሩ እንታይ ገደሰኩም ናይ ህይወትኩም ጥራሕ ሓላፍነት ትውሰዱ ምስ ናይ ገበነኛታት ኢድኩም ኣይትእቱ ልዕሊ ኩሉ ግን ብዓዲ ኮንካ ከምዚ ኣመሰለ ጢል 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 ኣቢልካ ኣስማት ምልዓል ጠጠው ኣብልዎ እቶም ብዓዲ ዘለኹም እታ ስራሕኩም ስርሑ ኣብ ደገ ተቋሲሉ ዘሎ ሕብረተሰብ ግዳይ ናይ ስደት ዝኾነ ስነልቦኑ ዝፈረሰ ናይ ዝተፈላለዩ ጉጅለታት ዝዘርእዎ መርዚ ውፅኢት ዝኾነ ምስ ገዛእ ህዝቡ ዝተባእሰ ካብ ክብርታቱ ዝወፀ መልሓሱ ዘይእድብ ነዚ ነቲ ሓደ ተልዕሎ ነቲ ሓደ ትገድፎ ከም ዝበሃል ናብ ጭቃ ምውዳቕ እዩ ወይ ከዓ ናይ ዕግርግር ኩነታት ምፍጣር ስለ ዝኾነ ኣይተልዕሉ ንብሎም ኢና ቀፃሊ ስለዚ ብከምዚ ምክንያት ኣብ ዝሓለፈ ዋላ ዝኾነ ምክንያት ተቕረበ ከልዕላ ኣይነበሮም ምናልባት ጉጅሎ ኮንካ ንክስቶ ልዕላ ኢልካ ዘመኻኸሩ ተኮይኖም ንዖም ዝምልከት ጉጅሎ ኮንካ ሓደ በዚ መልእኽቲ ይሰድድ ጓልካ ዳብየይ ጓል ዓሌተይ ምሻሻ ሰትያና ናይ ፅቡቅ ገራ ስመይ ተልዕለኒ ገለመለ ተባሂሉ ፅሕፍ ኣቢልካ ንክስቶ ካብቲ ቪድዮ ሽማ ልዕላ ኢኻ ዝበሃል ናይ ዓዋሉ ፀወታ ኣሎ ተኮይኑ ህዝቢ ኤርትራ መፃወቲ ዓዋሉ ይኮነም ካብ ኤርትራ ህዝቢ ኤርትራ ዝኽወል የለን ህዝቢ ኤርትራ ዓይኒ ንስሪ ኣስማት ሰሊድካ ስምህና ክተፀውዕ ገለመለ ናይ ጉጅለ ናይ ዓርታይ ዓርክኻ ካይዳ እዚ ጠጠው ክብላ ኣለዎ እዚ ንሕብረተሰብ ኤርትራ ኣብ ርእሱ ጉሓፍ ክንስነሰሎ ተዘይኮይኑ ዝጠቕሙ ነገር የብሉ ኣብ ኤርትራ ኮንካ ክትዛረብ ከለካ ንኤርትራዊ ፖለቲካ ብግቡእ ክትውክሎ ክትክእል ኣለካ ኣብ ስደት ኮንካ ግን ከም መንፍዓትካ ኣብ ኤርትራ ኮንካ ግን ትግደድ ኢኻ ንኤርትራዊ ፖለቲካ ብግቡእ ክትውክሎ ኢልካ ኣብዚ ዘለዋ ፀርየን ክፀርያ ዘይከልኣ ገለ ዝኾና ካብ ገለ መልሓሰን ዕዱብ ኣይኮነ ብከቢድ ገበን ብሓፂሩ ዝሕተታ ማለት እዩ ብከቢድ ገበን ዝሕተታ ከምዚ ዝገርካ ክሳይ ትገብሮን ኢኻ ተሪፉ እዚ ኣጋጊምና ኢኻ ክትብል ሽዑ መወዳእታ ሰብ ተሓቲትዎ ነቲ ብዓዲ ኮይኑ ከም ዝብል ሰብ እንታይ ከምኡ ትገብር ኣለካ መሰልካዮ ኣነ ዳ እንታይ ይፈልጦ እሞ ኣጋጊምና ኮይም ኮስቶሲ ንፍዕቲ ኣምሳና ዝሰርሓላ ተባብዓያ ኢሎምኒ ኮስቶ ከዓ ተባብዓዮ ኢሎምኒ ሰዲዶም ላይ ኣስማተን እኮ ይኽብል ካልእ እኮ መልሲ የለን ትኹም ዝገብር ሰብ ኣጋጊምኒ ይኽብል ኣጋጊም ዘይኮነ ካፈሎሙ ግን እዚ ሲልካ ጉጅላዊ ናይ ዓዋሉ ሲልካ ናይ ቆሸታ ፃወታ ምዃኑ ተረዲኡ ንኣብ ደገ ዘሎ ነእምሮ ተረዲኡ ሓደ ኤርትራዊ ኣብ ሃገር ዘሎ ብኤርትራዊ ፖለቲካ ጥራሕ ከይድ ዘለዎ እዚኣ ትመስል ናይ ክቡር ሓውና ኣብርሃም ብፃይ ኣብርሃም ማለት እዩ መልእኽቲ እዚኣ ዝበለላ ምክንያት ከዓ ኣብ ዝሓለፈ መዓልትታት ዝነበረሉ ሓያል ዝኾነ ዳርጋ ቲክቶክና ኣብ ቲክቶክ ብፍላይ ማለት እዩ ተናዊፁ ነይሩ እዩ ኣብ መንጎ ሞኒካ መርሃዊት ትኸውን ዘላ ማለት እዩ ኣዱ ብሌናን ጓል ሳሕልን ዝበሃላ ክልቲኦም ኮይነን ካርማኣ ቀኒአን ንሱ ጥራይ ደይኮነ ኣዱ ብሌና ኣብ ናይ ዩኒማንያ ዝበሃል ፀላኢ ኤርትራ ዓይንኹም ደስ ኣይበለናን ደስ ተዘይልና ሲ በቃ እክብክብ ኢልኩም ክትወፁ ትኽእሉ ኢኹም ክትወፁልና ኢኹም ካብ ኢትዮጵያ ኣብ ኤርትራ ኢትዮጵያዊ ዝበሃል ክሳብ ዘይነበረ ኣብ ኢትዮጵያ ከዓ ኤርትራዊ ክነብር ኣይነፍቅድና ኢሉ ብዙሕ ዝዛረብ ዝነበረ ኣብ ልዕሊ ኤርትራውያን ኩቱር ፅልኢ ዘለዎ ምስኡ ብምዃን ኣትያ ንሞኒካ ክትሃርማ ርኢናያ ነርና ንሕና እውን ተጋጊኺ ዋላ 10,000 ትበኣስኪ ምስ ኣሕዋትኪ ኮንክ ነገራት ክትፈትሒ ንሓፍትኺ ሓሊፍኪ ክትብያ ይብልክን ክትከላኸልላ ዳ እምበር ምስ ፀላእትና ኮንኪ ንሓፍትኺ ተሃርሚ ኢልና መፂና ዓገብ ኢልና ነርና ኢና ንዓኣ እዩ መልሲ ክበላ ፀኒሑ ስለዚ ቀበልቲ ዝኾነት መልእኽቲ እያ ናይ ኣብርሃም ሓውና ተንኪዩ ኣብ ርሻውና ብዙሕ ግዜ ክቡራት ተኸታተልትና ናይ ሜሮ እውን የምፅየ ብምፀሉ ምክንያት ድማ ብሃገራውነቱ ዘለዎ ኣረኣእያ ሓሳበይን ሓሳቡን ስነ ሓሳብና ወላ ኣይረዳዳእ ኣብቲ ናይ ሃገራውነት ዘሎ ክብሪ ናይ ቦታት ካሕሊፍካ ደይምሃብ ንሃገር ካሕሊፍካ ደይምሃብ ክብሪ ባንዴራኻ ክብሪ እቲ ባህልና ዘዕበየና እቲ ኤርትራውነት ጨዋንነት ብሓንቲ ኤርትራ ከም ንሓስብ ደራዳድእና ምስ ሜሮን እዚታት እዩ ብጣዕሚ ከዓ ቢደታቱ ዝጥቀመሉ ምክንያቱ ብዙሕ ካብ ናይ ሜሮን ነገራት ክንከስብ ንኽእል ኢና ኢለ ስለዝኣመንኩ ናባኹም ዘበሎ መብዛሕቲ ግዜ እሞ እንድያ ሞ
እዚኣውን ብልስቲ ኮይና ስለ ዝረኣ ኮይና ባኹም ልብል ኣሎ እዚ ቆልዓ በሻሻ ወይ ከዓ እዚ ሓድሽ ተልመደን ቆልዓ አቢ አሕመድ ዝገበሮ ነገር እንተሎ ናይ ዋንነት ሕቶ እምበር ናይ ተጠቃምነት ሕቶ ኣየቕርበን ናይ ተጠቃምነት ሕቶ ግን ህዝቢ ኢትዮጵያ ብዓሰብ ክረብሕ ዓሰብ ክጥቀም ሕጋዊ ጥራሕ ዘይኮነሲ ብሕልናውን ይግብኦ እዩ ናይ ተጠቃምነት ግን ንሕና ኢና ግን ንውስን ኣቀድማ ቢልካ ቀይሕ ባሕሪ ኢንተርናሽናል ዋተር ይካየድ ነበርካ ንእሽተይ ክፋል ክንዲዚኣት ህልዎ ትኸውን ኢንተርናሽናል ዋተር ሬድሲ ግን ኢንተርናሽናል ዋተር ኣይኮነን ኩለን ሃገራት ነናተን መብትን ብፅሒትን ኣለዎ ንኣብነት ፓሲፊክ ኦሽያን እንድሕር ወሲድካ ኢንተርናሽናል ዋተር ዩ ከን ፊሽ ኣብኡ ከይድካ ዓሳ ክትገፍፍ ትኽእል መፅናዕቲ ከተካይድ ትኽእል ቢኮዝ ኖ ካንትሪ ነቲ ቦታት እውን ኣይትገብሮን ዝኾነ እውን ትገብሮ ሃገር የላ ሶ ሬድሲ ግን ስዑድ ዓረብ ኢጅፕት ሱዳን ኤርትራ ነናተን ዋንነት ኣለዎ ስለዚ ኢትስናት ኢንተርናሽናል ዋተር ባት ናይ ነብስ ወከፍ ሃገር ነናታ ብፅሒት ኣለዋ ስለዚ ንሕና ንኢትዮጵያ ኻ ንዓና ትረት ብዘይከውን መንገዲ ቁጠባ ሃገሮም ከተዕቢ ንቁጠባ ብዝጥዕማ መንገዲ ባሕሪ ክጥቀም ኣለዋ ዶ እወ ንረብሓ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነ እንከላይ ንሕና እውን እኮ ኢትዮጵያውያን ስደተኛታት ኮይኖም ነንሕዶም ተበታቲኖም ፅባሕ ንጎ እንተፈሲሶምና ከም ስደተኛታት ጥራሕ ንዓና ስግኣት ስለዚ ንሕና ንደሊ ዘለና ኢትዮጵያ ስቴብል ክትከውን ናትና ረብሓ እዩ ስቴብል ዝኾነት ኢትዮጵያ ግን ንዓና ትረት ከም ዘይትኸውን ናይ ምግባር ግዴታ ኣለና ምክንያቱ ሰለስተ ስርዓታት ዋጋ ከፊሎምና ኣብ ወክዲ ባረሽኖምና ኣብ ገጀረት ጥኑሳት ብሳንጃ ሓሪዶምን ዘንደድዎ ዓድታት የለን ኩሉ ነገር ገይሮም እዮም ናትና ንሕና ንደሊ ዘለና ሕጂ እንታይ ኣብ ኢትዮጵያ ንኤርትራ ስግኣትን ትረትን ዘይከውን መንግስቲ ክህሉ ኣለዎ እሱ ንባዕሉ ትረት ከም ዘይኮነ ንፁር መርገፂ ክወስድ ኣለዎ ብድሕሪ ኢትዮጵያ ቁጠባ ክዓቢ ኣብ ሓድሕና ልውጥ ክንገብር ከዓ እዚ ዝበልከ ካልኣይቲ ሓንቲ ላ ዋላ ዝቆልዓ እዚ እስኻ ሕጂ ቁሩብ ካብ ኣብዪ ኣሕመድ ላዕሊ ስኻ መንቋሕቋሕታ ኣለካ እዚ ኣብዪ ኣሕመድ ዝተዛረቦ መስሓቅ ዘረባሲ ክድገም የብሉ ኤርላይንስ ክንበኩም ፍርቂ ብርቂ ክንኣትወኩም ብልሲ ኣብዚ ጥፍሽን ዝልዕል ንሕና እንታይ ዲና ንሕና ባኮድ ኢና ንሕና ፖለቲክስ እኳ ኢና እንታይ ማለት እዩ ልግጫ ዝቆልዓ ነቲ ማለት መፅስ ክፃወጠልናስ ኤርላይንስ ክበኩም ለና ወዲኒ ኤርላይንስ እንታይ ማለት ኤርላይንስ እቲ እኮ ባህርያዊ ተፈጥሮ ኮይ ባሕሪ ኮይ ዘላለም ኮይ ዝነብር ኮይ ኣንደስ ዓለም ተዘይተወዲያ ተዘይነፅቱ ሕጅስ ኤርላይንስ ብርክ ብለና ኤርላይንስ ውልቀ ሰብ ዋላ ንክብሩ ክብል እንታይ ማለት እዩ ኤርላይንስ ንሕና ኤርላይንስ ክህበና ንሱ ንዓና ንሕና ካስ ባህርያዊ ባሕሪ ክንቦ እዚ ቆልዓ እዚ ኣብ ገለ በረኻ ናይ ባሻሻ ዝነበረ ቆልዓሲ እንታይ ሓስሙን ኣይፈልጥን እዩ ክነግረካ ከምዚ ተረዳእኒ እንትኹ ሕሙም እዩ ስለዚ ግን እንታይ ክኸውን ይኽእል ክጥቀም እንተደልዩ ከምዚኣ ትመስል ክቡራት ተኸታተልትና ደጊፉ ደጋጊፉ ከስምዑ ፀኒሑ ኣብርሃም ናይ ኣብርሃም ልቢ ብጣዕሚ ድገርመኒ ስለዚ ኣመነ ኢኻ ብድሕሪኡ ስእሉ ዘሎ ትሪእዎ እንድሕር ተሊኹም ኣብቲ ናትና ቀይሕ ባሕሪ ብናይ ኢትዮጵያ ባንዴራ ዘለውን መራኸቢ ገይሩ ባሕር ናትና እዩ ይግብአና ንምባል ኢሉ እዩ ከምኣ ገይሩ መፂ ሜሮን ከዓ ፅቡቅ ገይሩ ሰናፍ ኣይኮነን ከምዚ ገይሩ እዩ ደጊፉ ደጋጊፉ ደስምዖም ስለዚ ከዓ ኣነ ኒሜሮን ብጣዕሚ ድፎቶ ስለዚ ከዓ ኣብቲ ሃገራውነቱ ዘለዎ መትከል ብጣዕሚ ዘድንቆን 10 ግዜ ድማ ናባኹም ካብ ምባል ከዓ ድሕር ኣይብልኒ እሞ ናይ ሜሮን ሜሮ ሓወይ ካብ ዘለኻዮ ዕድመን ጥዕናን እምንየልካ ከምዚ ጌርካ ነዞም ጉንድታት ደጊፍካ ተስምዐልና ዘለኻ ክብሪ ይሃብካ ዛዕርከ ሓራይ ክቡራት ተኸታተልትና ከምዚ እንዕዘቦም ዘለና ክልተ ካብቶም ብሉፃት ኣብ ቲክቶክ ዝነጥፉ ኣሕዋትና ሴም በዚ ኣጋጣሚ ሴም ኤምጂ ትብላላትኩም ኣብ ዩቲዩብ ኣትኩም ሳብስክራይብ ክትገብሩሉ ይሕብረኩም ተወሳኺ ራስ ይበሃል እዚ እውን ኣብ ቲክቶክ እዩ ዝነጥፍ ግን ክነጥፍ እንከሎ ከምዚ ሞቲቬት ዝገብር ነገራት እዩ ዘቕርብ ብጣዕሚ ደስ ዝብል መደባት ዘቕርቡ ብሉፃት ዝኾኑ መንእስያት ናይ ሃገርና እዮም ብዛዕባ እምነት እዩ ዝዛረቦ ዘሎ ሴማሓት ኣሎ ኣምላኽ ተኣምን ዶ ይብሎ ኣሎሞ እስኪ እንዲያሞ ብሓባር ኮይና ክንሰማዕ ኢና እንታይ እዩ ክብሎ ኣምላኽ ተኣምን ዶ እዩ ዝብሎ ዘሎ ኣብ ፈጣሪ ተኣምን ዶ ሶሪ what does it mean like እንታይ ነው ማለት እስከ ተሓቶ ክላሪፋይ ግበራ ፈጣሪ ምእማን ማለት ፈጣሪ ተኣምን ዶ እንታይ ማለት እዩ እስከ ተሓቶ ብሬክ ዳውን ኣምላኽ ከም ዘሎ ሲ ተኣምን ዶ ኣምላኽ ከም ዘሎ ኦኬ ዋሎም ፈረቀን تمثل يكون سي جدا كامبر كم حطوه تقرب زي بالله حطوه معناته ينو كافت أروز أخلو ديو يا حاجة أبز جزيزي بزح زمناو ندمتو نقراتنا بزح دم ما بزح دم ما ساينس تاع حاجة نقراتنا زي مثل زربات تالو مور كم حدا كم سايكوثيرابي كم سايكوثيرابي مثلا بزح تتكمل من قدي spirituality دي ساينسي Science and spirituality كتفعل اليوم دي. At some point yes, at some point. No, تفعل اليوم.
مور سخات تتقملوا من قدي سخات تتقملوا بزي كونه سخا جس تمويا سخا كتقملوا زقد دكا نغرات حجنا بسبيرتشوالي سديو نفس ساينس أسمع كان مالتي مسمن يدي الجري لك مس فتاري مومنتي وزدحن فتاري سمو كم حطوخد متصقب بايزا تحت نزلا كم يقباني ايش سايكوثيرابي مساعدو من ساينس تتحاجز سرعه ساينس من يفتيرو سبات سبات من يهبوم تي ايديا فتاري سمو ما بالكا من تعاقو تحتت كمان اي نبرانكو No, they don't believe. They don't use that. God تبلو زلها. Yeah, they don't use no, that. No. أجي قال science. Wait. قال science daddy issue له. شو ما يسوي؟ daddy issue له. Yeah. قال scientist daddy issue له. قال let me say universal energy قال يبل بزعبات يصغى فتاري الكات حسب زلها نزخوز فتاري زرن زيرن كابزي زيرن أبت زرن سين نازله and then like there is something called we know called like اللي بخات هرمة لا قال صحيح كان تهرمة زلها تتنفس على قال صحيح كان تتنفس زلها like it's happened like automatic so who's that like super power بقول له قال بقول له أنا معه فتاري اللي يسويه okay so بدأ مقدر دحين حتى خاتم مدرسات اللي عليه وأتن سبات سيم عاركين إيش الشتى تقول لا مثلا مزحتهم ساينسنا أملاك يعملوا لنا حارز هنا باور له يمزلوا بر أملاك يلني لميم إذا أمنوا سيمون درجة ناو زغردو يمثل ترتارتات شو كنا نادي كنا ندمو ترتارتات بزغنا كم زغبلا تصنحي أنا نغف فلاسف وي نت ساينس عبر سخا زغنا حدا موزو زمت الكاس فتاري زي فتار ولا حد تقبل هاي تقنيها أبيلكاس كل عب تحت فتاري سلازي ساينس أملاك ولا حد تدرخ بيقولون الساينس نبعلو ساينس نخون دقبرسي فتار أملاك فتاري سلازي تا خم حطو كمان تقرب نيروادي سك خبرات تقتلتي كم حطو تقرب نيروادي إذا سيم نراس كحطو تصنح أنا كم فيلمون تقرب كمان أي من بران مغنيات بهايمانوتك بزخونه نجار واقع كفلو لك كدرادرو له كمان يبلك انتي تبل مصيا مسيلكم كومنتكم تللي وودو يا تبل لا ذات صاحبتي اسكنعناي بحبار كوينا اسكنسمعيا بكومنت سي انتي يزلله كومنت خاتلالي لو كويس غزي تفلط رو كومنت خانتاي مالك كومنت خاتلالي كومنت خاتلالي ناتكا زبا اب كومنت خاسي تفلطو مخادك عندك ابز غزي زي قدمكم ينبر تغاغيد اسخا كومنت خايت تفلطن امو تستوعلو لي يلخان كتم كلك على مالتي خاف حجي مالت أقولك زين حرت عينك أو يسرين حرت عينك تحنت قتلها تحنت سمياوي جوروا أفتنا يلبي قالوا قصني يمسل تجرمسي بهم ما يبي لك تطرطر تغليها ماني ودع عدها أنت أيوجين كم يجيك تفلتو تخيل انتي بيس بعد كومنت خاصي تاي كم يجيك أبو كومنتر اللي حاول اللي كومنت خايت فلت سخا حجي ودع أقولك زي خاتبا كومنتكم ما يتفلتوا ناتكم كومنت ويناتك مللي خايت فلت سخا عجي أنا كنت مثلا لها ودع أقولك زي خامو يقول له ودع أقولك زي نحرت عينه بتاع سمياوي حوري لبزلو أنا حتى سيد دوملوس نيا أقولك زي يعني مبالي لي كنت كله ديكون كاس زرع مو مبزحته زي زرعنا يعني فلتنا يعني ميبي بخالع حسيبه خون خي كومنتس ودغزاو تخادي ودع عدخا بحنت خبابي ولا بحدا أوراج يخونمو أبنت ود سنة عفدي أمسا ود عدو على حدا أمسا مو ود عدو على كم خانوسي بمتى يتفلتوا قدفهم بتي حبرون لو صنحنا بتي ناي لبي حبري بت ناي قال حبري يرمو زلو قال في ناسي بخالص بمتى يتفلتوا تخل أبو تاعكم ولا عند تخفلت أي كلي بزيك خابر وتأس بمتى يتفلتوا تخل ولا عند تفلت تخلني أبو تاع بخمي ما تفلت ميجر كلام هو انتي تقول أنا فيلم أرجع أنا غبي صار يدك صار يتفلت كومنتو أنا كلهم إيرتراوين كافلت أمبر كومنت بخمي ما تفلت أي ترد أكان مالدي ردنا إلو يوكو بك مالت كومنتي أنا يلالي ود سراي مش أنا حجي كومنتي فلت خا ود أقولك زي أخا كومنت خافلتي ود حماسيم كومنت فلتي تاخوينا أنا خطف أنس انتهي نخنرن وعد زلنا ملو معلتكم أبيلو بيلو 5 عند حرتين نع أيو كبل إذا قبلت صنحه نع خا يملسان كابا وصاي بمتى فلت تقول ولا حنتي قال ما فلت زبالي ولا ود حماسين عند حرتين ود سرايا أقولك زي عند حرتين ويسنحيت زغينو زمزواتات كنكيرو كلنا زما ماكل دوبوب غاش باركا سمينا وقيح بحر ندابلنا كاين دحر الناس بمتى عم مستاك غورو تخل
بزيكا خافتن بحبر زلوا مفلالي قالوا ولا حنتي تفلي تقلني سخمان ساكتاو دغور ويم بزغونه زي تملست حتو خوينا لا ابزي اخا ختنصروا لنا خبرات تخاتلتي بزغات امزي يلابو مالتي ناميكي حاونا اسكنعناي مزوم دكتور اب بمخان ايرترا خنا ابتينا واغا خنا خفلينا زولو زلو نعم ترز بلت مرس قريب لهم علمو هاي ناميكو مزيوم انا استفدير لي مس ابي كوينا خنقالسينا دبلو دم خلي خنقبركم هنا دم خلي بسي خنقبركم هنا دمكم كمان كنسدينا قلت صغير احنا لكم مس ابي تدميرو مس ابي كواقع دمص تقالاسي ندهرالي دم خلي خنقبركم هنا قد ما املاك يدبلكم دلو دم خلي بلكالو هو انا ايرتراوي اقاد يوم من يوم برقينا حمد يوم اقاد يوم من يوم كمزي اندهري كاني አይሰማዕ ካን እየ አንደኛ ከኤርትራ ጋር ጦርነት ከተከፈተ አንደኛ ሚኪን ማታገኙት እዚህ ሚዲያ ላይ እኔ ነው ኤርትራውያን እንደህራለሁም አብዚያ ዚያ ቆላ አዚያ ትሪው አይደለሁም ወታደር ኮይና ድማ ምስተማረኸት ጡባ ቆሪጾም እዚ ቆርበታ ዚያ ቀሊጦም ቀቲሎም ደርቢዮም ማው እዚ ድገብርና ኢትዮጵያ ወታደር እዚ ድገብር በሉ سيطان مخانو ጨካናት مخانو زبير تاخد فلت كتكلالك زيات مثل ذا نايميكي حسب مولو مزا نايميكي حسب انا يسامع ولا متكلنا نفلاله نعناتي يربحي يستقمي زولكو فيديو كان ممصا دحرا يبلني ولا 10 شع حسابين حسابون اي قادو اي فاتو ولا اي سنه دحرا يبلني مالتي خبرات تخاتلتنا بتعمي زغلت مع 3 معت ازرارا بخوين زولوت فيديو ناي حنتي ناي فانو وتهدر طبعا دا قرصو يعينتا خطيو صيما يداوا بتاتيخوما تحنت قالك خناي بقع قربتا اندا تزلزل اب تيليجرام الله انت دليخمو تيليجرام كسدلكم تزيتري وي عايش جبرلنا بولنا انا كسدلكم خيلي ايش زلو يكونن تعميخا زسكحكح فيديو تلاقيخو زسكحكح طريقمو ريسون كم زترايخم تكون تقولوا نزيوم نحنتي ايتيبياوي تكومو مريروا نصرحت بالصقنا قيري زبلت مقاطعه على 17 عامت زولوا زنورو مستمارخت قوم يجرم طبيح بحزب بولوايا نحفتم كساب كنت تكون سنتي ايرتراوس انت يكغرفلو كغبر ايقولن اندم مغنياتو كي تجمره خدعموسيم اباغين افتنا يحمق تاريخ افتنا يحمق سند زغوني ايرتراوي مس سرعت بالصقنا خوين ني ايرترا خاطي وي واغا خفيلن حواتي كاتي زبل نحرتهالي ملسنا كمزا ميكي كبلا صنعي قالسنا باسنا مساكم طرايخو مغنياتو نزي ندق عدو زقرارص كم طيل زغوزازي طوبن قراريصو كفافيلو زدبريو يعينت ببحنت እንዳውጽ زدبريو ጨካን ዝኾነ ወታደር ናይ ኢትዮጵያ ተማሪኻ خلا ጉቡ ክንክ ናይ ሙሩኻት ከማን ደይገበሩላስ ነቶም ኤርትራውያን ከመይ ከም ዝገብሮም ፍሉጥ እዩ ስለዚ ዋጋ ክንከፋፈል ኢና ዝኾነ ኮይኑ አጎኒ ሃገርኩም አጎኒ ህዝብኩም ታይ ኮን ይኹም ዘለኩም እንበር ሕማቅ ታሪኽ ከይትስኑ ሓደራ ንብለኩም ልቢ ይሃብኩም ሓደራኻ ናይ መጻእ ሰብኣይ ወርቂ ይኽብራሉ ስለዝበሉኒ ወርቂ ገዚእካ ጽናሕ ሕጂ ድሓር ንዓይ ምስላም ከይከብደካ ኣብቲ መርዓ ካብቲ ዳስ ምስድራይ ከይምለስ ምሳኻ ገዲፈ ንግረካ ኣለኹ ትብጻሕ ናይ መጻኢ ሰብኣይ እዛ ቪድዮ أسي جبع فترة سخدا محدار دلي خليكم كنت أتو دلخي ورك ختم العاويل كني خد دلخي لا نسق أفكركي نسوايكي كون كنا أفكركيو نوركي أفكرك زلخي سلازي أنت نزي أتمرعو بوتي خامو تترفكا بلا قال لكم أنت نزي أتمرعو كابنا عخا نتورك تمرعو سلا تحسب زلا حدرخا نبلكا أبزا حنفسي سنة بواوي بيان بوش بزعبة ناي سامبوسا أبسمة أبي إرترا أبي إكسبو سوري أبي إكسبو ندا سرحو خلو تزرقي سنة بواوي أني هاجرنا أزيوم يلوم قال نبقى لعين التنشن كوز دو فتيلوم متسينا خابك زي أنا بساعتين تذكروا عند تنيركم مالتي وتسينا ملسي يبنا له زي أس نورمال نقرأ أنا بقى لتوي وياي تبلوها تناي سنة باب سلدي أكل تناي سنة باب هاجرنا خا بقالسيوم بصرح زلو أخل جنزب سلدي كونه سامبوسا خشيتي نورمال نقري قبول يركم صلوا إلنا تزاربنا نيرنا حجي ملسي بلالو بيان بوشمو مجمرتا بسلام وعمت سخنا أبزل خير من تعنا من يلكا كبر سنة واوي بيان محمد نور بوش نديامو تا تذكركم أب تحت لاتكم ذا فيديو تا زنبرت زولا زولخا أبلع حللا محبار كينا خندري عينا ديامو سلام حمشة أظن أي تيك توك تنتيو كاتوا سايس نفس موسى أبجي باس بايت أتمبر سرح
ናይ بحقي ስራሕ እዩ ዘኽብረካ ናይ بحقي ክስራሕ ኣለካ ክስራሕ ተኾንካ ኸ እቶም ቆልዑ ዓብዮም ሓዳርካ ክስስኒ ዝኾነ ነገር ምዕባለ ከተርኢ ኢኻ ካብ ሰባይ ትልምንን ኢኻ ስለዚ እቲ ሓንሳ ኣብቲ ቲክቶክ ዝመፅእ ሲ ስልካ ዘየድሊ እሳ ይኸውን ዋ ካብ ተዋሳኢ ናብ ሳምቡሳ እንታይ እያ ሞዚያ ካብ ሰባይ ትፀበ ዓብዩ እዩ ዘይባ መዓዝ ክጀምርክ እዚ ሞያ ናይ ሳምቡሳ ከምዚ ክብሎ ፀንሐ 2009 እንዴ ሽዑ ጋጣሚ እንጀራ ናይ ሳምቡሳ ተሰኪምካ ካብ ትኸይድ ኣብ ኣኹምካ ፈሓምካ ክሳ ጌርካ ከተሳለጥ ኣለካ ብኸምኡ ተጣቢብ ኣሎ ዝገርመካ እስኪ እንታይ ንዓኻ እንታይ ርግኣ ትፈጥረልካ ሕጂ ስኻ ኩሉ ግዜ ዋፋራ ኢኻ ሕጂ ብጣዕሚ ደስ ዘይበለኩም ነይሩ እሞ ብዝያዳ ክሊር ገይሩ ኣብሪልኩም ኣሎ ግልፂ ገይርዎ ኣሎ ከም ዘይተዋዓጠልኩም ሽዑ ግን መሊስናልኩም ነርና ኢና ንሕና ክትሰርሕ ኣዴኻን በዓልቲ ቤትካን ተሳንየን ክፀናሓኻን ከይተሳንያ ክፀናሓኻን ኩሉ ግዜ ማራዩ ኣብ እምሮኻ ብዙሕ ፍልልይ ደሎ እሞ ብዝኾነ ካብዚ ናብ ካልእ እንዲሁ ዝኸይድ ደሎ ክቡራት ተኸታተልትና እታ ዘምፀትና ሽዑ ተዛረብናላ ዝነበርና ብዝያዳ ገና ዓይነት ገይሩ ኣብርህ ስለ ዘበለልና ካብዚ ዝዓቢ ነገር የለን እሞ ስለዚ ኣብ ዘለኻዮ ሕጂ እውን ክቡር ስነ ጥበባዊ በያን መሓሙድ ኑር ቡሽ ሰላምን ጥዕናን እንምንየልካ እቶም ደለ ነገር ከተካውኑ ትፍትኑ ቤን ህረም ደይትፈልጡ ፖለቲካ ቤን ስራሕ ደይትፈልጡ ሰባት ዝገበርኩማ መልሲ ካብ ክቡር ስነ ጥበባዊና መፂኩም ኣሎ ስለዚ ኣውዓ ዲ ዝብል ኣውል ስዒድ ኣውዓ ኣውዓ ዝኾነ ኤርትራዊ ብጀካ ንዓለም ቦሻዕ ጥራይ ጊፍቲ ሃዋ ፕሊስ ዝኾነ ኤርትራዊ ብጀካ ንዓለም ቦሻዕ ጥራይ ጊፍቲ ሃዋ ንኻልኣይ ትሃቡ ንዓለም ቦሻዕ ጥራይ ሃዋ እዮም ዝብሉ ዘለው ንዝተፀጎሙ ኣሕዋትኩም እውን እንተትቡ ካብ ዓይንን እግርን ዘለዎን ምክንያቱ ባህላዊ ልበና እዩ ኮይኑ ዘሎ ኣብዚ ናይ ቲክቶክ ኣቲኻ ኣንበሳ ስለደለይ ፊሩ ስለደለይ ገለ ስለደለይ እያ ኮይና ዘላ ክንደይ ሕሙማት ክንደይ ፅጉማት ክንደይ ኣሕዋትና ኣብ ሊብያ ዝተደብረይለው ክንደይ መኪናት ሃሪሞም ሓደጋታት በቃ ሕክምናታት መሊኦሞ ዘለው ጎፋውንድ ከፊቶም ኩልሙኑ ዝውዕሉ ኣለዉ ፈቅዶ ፌስቡክ ፈቅዶ ቲክቶክ መዓት እዮም ዘሎና ስለዚ ኣብኦም ተንገብሮ ኸማን ዝያዳ ፅድቂ ኣለዎ ብፈጣሪ ኸማን ፅድቂ ኣለዎ ንዓለም ቦሻዕ ሂብካያሲ እንታይ ፅድቂ ትረክብ ትኽእል ወላ ሓንቲ ፅድቂ ክትረክብ ኣይትኽእልን ኢኻ ንሓደ ዝሓመመ ግን በቃ እንድሕር ሂብካያሲ ናይ ሕልና ዕረፍቲ በቃ ትረክብ ቅስን ትብል ሕጉስ ትብል ንዓለም ቦሻዕ ሂብካያ ግን ትሕጎሰሉ ኣብነት የብልካ ገለ የብልካ ምክንያቱ ምስ ኢዳን እግራን ክትስርሕ እንዳኸኣለት ጌም ኮፍ ኢላ ኣብ ገዝኣ ክትፃወት ብመውዓላ ጥራይ ኣብኡ ኮፍ ኢል ክቕፅል እዮ ኣጆኺ በርትዒ ማይክ ከዓ ስቲ ኣቢልኪ ወረደ ክጥልል በሊ ትደርቂ ስለ ዘለኺ ኢልካ ሳፖርት ትገብራ ትስደላ ገንዘብ እዚኣ ኮፍ ኢልካ ለመን እያ ንሓደ ሕሙም ተሸጊሩ ቲብካያ ግን ካብኣ ተዓቢ ፅድቂ ካብኣ ተዓቢ ናይ ስነ ኣእምራዊ ዕረፍቲ ወላ ሓንቲ ነገር የለን እሞ ስለዚ ኣብ ምንታይ ጊፍቲ ነውዕል ኣለና ሓደራ ክብለኩም ደሊ ዓለም ቦሻዕ ተመስግናላ ምሕር ዝሃብኩማ ጊፍቲ ቴንኪዩ ይቐኒየለይ ደቂ የረይ ትብለኩም ኣላ ሞ ምስጋና ናብ ዓለም ቦሻዕ ክብለኩም እየ እንዲያሞ እቶም ጊፍቲ ትብዋ ንዓለም ቦሻዕ ተድንቐኩም ኣላ ሞ ሃየ ምስጋናኹም ሓልዮት ማርያምን በቃ ህዝቢ ኤርትራስ ፈጣሪ ብርክ ትብሉ ተሓገሱ ማርያምን በቃ እስኹም ኣረም ኣብ ሂወት ናተይ ኩሉ ግዜ ዝብለኩም ኣብ ናተይ ሂወት ሲ ኣብ ሕድሕድ ሂወት ናተይ ሲ ብጣዕሚ ዓብዪ ሚና እዩ ዘለኩም ንስኹም ነጊረኩም እየ ካብ መሬት ተሲኤ ዘለዓልኩምኒ ሰባት ኢኹም ካብ መሬት ተሲኤ ሰብ ዝገበርኩምኒ ሰባት ኢኹም ኩሉ ግዜ እዩ ዝዛረብ ኩሉ ግዜ እና ከዓኒ እንታይ ወዲሮ ነዚ ህዝቢ ንዓይ በቃ ቃል ዝበሃል የብለይ በስማ ማርያምን በቃ ዘይጥይቐልካ ምስ አንደበት መፅኡ ክሰድልካ ከሎ ግን ኣረኖ እዚ ፍሉይ እዩ እና ቴንኪ ሶ ማች እዚኣ ትመስል እቶም ንዓለም ቦሻዕ እትብዋ እቶም ንዓለም ቦሻዕ ሳፖርት ትገብሯ እቶም ኣጆኺ በርትዒ ኣብ ቲክቶክ ትገብርዮ ዘለኺ ፃዕሪ ልዕሊ ማንም ስለ ዝኾነ ኣብ ጎኒ ክለና ኢልኩም ሳፖርት ትገብርዋ ምስጋና ሰዲዳትኩም ኣላ ሞ ሃየ ምስጋናኹም ተቐበሉ ክቡራት ተኸታተልትና ናብ ዝቕፅል መደብና ክንከይድ ኢና እንዲያሞ ላይክ ኣይነውሕድ ሕራይ ክቡራት ተኸታተልትና መደብና ጌና ቅፃሊ እዩ ንዓኹም ካብ ምሕጓስ ንዓኹም ካብ ምዝንጋዕ ድሕር ኢልና ኣይንፍልጥና ሕጂ ድማ ሂወት ምንባር ዘፅልኦ ሂወት ምንባር ዝሰልቸዎ ፍሉይ ዓይነት ቅዲ ኣቀማቕማ ናይ ጭሕምን ስታይልን ሒዝና መፂሎ እስከ ንዑናይ ናብዚ ክቡር ሓውና ከብለኩም እየ እንዲያሞ ብሓባር ኮይና እንዳሰሓቅና ሂወት ምንባር ኣፅሊእኒ ፈንሰሽኒ በጃኽባድሕኒ ሰፊሕ ዓለም ፀቢቡኒ ሂወት ምንባር ኣፅሊእኒ በይነይ ፈንሰሽኒ በጃኽባድሕኒ ሰፊሕ ዓለም ፀቢቡኒ ፀቢቡኒ መቸም ኣብ ዓለም ንኽትህበብ ኢልካ ዘይግበር ነገር የለን ንኽትህበብ ኢልካ ጨጉርካ ብሓደ በዚ ላፂኻ ናይ ጭሕምኻ በዚ ላፂኻ መፂኻና
شجر له دين هببكا بزي أن أنا 10 شع ولا كمعتو ولا أبقى زين تكملك دين هببكا نورمال لا يقرن ده شجر خلاص يخش ما خلاص يا عم تخنا سب كين تاعون له تعنا سنة له سب صبغ يلن عبدي أخوين عندي هريكم ثاني حسبت كنت أقول فقرات يوم متجوات كورينا حبيت كنت صبغت يوم حدا حني تشوفهم قدامكم كذا كل أمونكم شبايدو أنا فقري كندي فقري عسرتهم فقري حنفي أمونكم شب نزنك موتا فعرف عيني أمونكم شبايدو رادو أمونكم عادي خلاص كم زي أنا يوم سب أمونكم خاطي كله أمونكم شبايدو لك ها سبزي كذا تيك توك تعرفين أنا بقدر تزعتوا لي ولا بقدر هلا ولي لو ديت ألف لي نيبلو عوضوا لي قدرت لي سبت تسألني تيك توك أنا ما نعلم هذا هذا شلا كبر مراحنا تدفيرو انترفيو كتو ليا حجي انترفيو كقبرو لي جوجو خيت صنحي خيدونغي ترز بلا انترفيو كقبرو لي شلا دا انت غيركو دي شلا مسكين تاي بهاراي ها ابتيله صليخ يلخ مالتي حراي كرات تكتاتلت مدى في تي سنت ومنا بقعتهم اب لايف كما يمثل حدا بحد نريو مينا انا ايمزني خيتباسني بمولهم فولتهم سلازونكو بمولهم دارغا جماعي سلازونكو كمرص ايكلين سخون كين كتمرصيهم اي بي سي الله كابزن اي بي سي زولو استواساتي اب قدمي كاميرا خ مني زياده صبو غيرو سريعوا مني صبو غيرو تواسي وازولو كتمرصيهم نديما انا مكوبيل كنكوين ساري وينو اما راسي انا نعرف يا وادينا حتى يا اخي اي من عواقبي مساخي لبرك بكا ساري تقبلني يا بكا تقبلني انت برش انا استيقظ لني انت قلت لي انت كنت فاز خبيك اسكلت ثلاث طلعتي وتل كان على استيقظ مخبر ده كمل كان نبري تقول لي تردان واه صدق كسر نسيت اخي نو بتشي كان كان حقك فتينا انا مسخي ازخم اجاك سلامي انا يفكرك لا ابيت اجاك سلامي ابزن حصرتي زراري بتاع حصرتي زخونين من ممرص نيركم اي بي سي اباكم كوبلي تمرጫ نعاينا وصوني تمرጫ ناباكني اي بي سي من يكون تمرص حراي كورات تكتاتلتنا امناي زر سناي تيك توك لايف اتيم كله اول سعيد نقفيتها يقربوا له نقفيتها انتي نيرو كما يدمسل واحد وقينا نسمع عينا انا اول سعيد تخيد لنا قداي ابزيا ادب تتكبرت لا تزاربت نحشن داي سئلو داي قرصو داي سلطانو قلم دا توهبه تترخبك بعدي تمال سمعنا انا بعد خير كده تترخبك نيرو ندا 60 متو كي تبايلون مونيكا فكر الله كله اول تاي سلطان الله يوم ندا 60 قطو دا 60 قطو ندا ياخذ من سلطان يبو السنو بعلي فلطوني زرباش تاخذ بالدل خمنكم اللي يقول انتايكم تبدلكم اللي بسمت كيركا ما ابدا هغراو دحنا اسرحنا بلهم كم زغبرهم دا تبالك حلفنت قواب جميرو سبك عدل جمير سلازي انتاي تغبر دل مسلك انت ركت وي اول غبارن حدا غنيو عدت اجكم كريكم يدبل دل فقرا انا بحقين مسلم دل نتو منش انتم ايرتراين ولا بدم بتقوم الله ولا بدم بهغراو نكر تنقحت اندحر غوديلو ها كم عين السلطان الله ودي سبزي البالدر ها خمس غبرني قسم دبل اندا ترغاغمت ነገር حق مسلمان داي نبرو صلي مستاد نبرتو من الشاب العليو خلق صلي يمطلو بزي ايدو بزي اغرو بزي زغبرو ነገር بزي فلطو ነገር بزي سرحلو ነገር عقمم يبلون درجام يبلون ابو ولا حنت ነገር يبلون كاتنا يبلو خال ነገር يبلون سبق اسر ايكل سبقو تدغبرا ነገር سم مقبل ها كدا از نبر خمس دغبر ساتو من داتو انا عداري كفل كلينا يطبقادو نيغل نات فالكاس غدي فيلو خاغراونت دحرجي تقامي كونكم دغافي كونكم تمال تاريخ خاتم ميركا ገንዘብ ዝጎደ ለዲኹም حاجات نزل لي خليها قوم تقبل من كهجراوي الكابينة كترقيب كاخ انت جباري نير كاخ هدي تزاقم دمت ادلو ابزي اوكي سبورتر رقيبنا فلورنا بزيحو قال بزيحو تتبهله جينا دخونه مسلون نفلطينا بايربورت توطط واشنطن قطر مصيم بحرو حتى حكي من السربيا مس قال مس درخب كاسو بتسال ابز مصي خاصه مفرارح من افرارح يلو تلاخو سبالو نمن ينا عين عخا سماي نمن يخبزسي كيركم نتوم تقاومو خنم دلو نتوم ندربي دلو افرح تبهل هاغرا واحد سبب زي الله كيركا رد ايوم مسغانا دخدو دلو جيغايو وناتات يوم وانا يكونون عدوم يوم ملسوم تاريخهم يوم لبوم كملس كرسراس مسوم ترارا مسوم حغاغز تبايلوم
من يونس لما فرارح له دحري عقمي حسكا بوتا حسكا تفرارح زيوم كنت يم دبل خدلو بغرهم مسلكا تزرقبون يروم تي مفكر دتقمل دلو بوتا زيوم تبع سباي غرفوني مالت كوي افهم دو صو دلو ነገር ملات لبوم صباح نغوز يوم ابكم عينت بوزيشن اندحر مچم صباح ندصلو انت خبرو كله كان يمجندات ስለዚህ ከምቲ እንዳገበሩ ምስ መንግስቲ ምስ ህዝቢ ምስ ቤት ጽሕፈት ምስ ኩሉ ደጻልእዎ ዘለዉ ሰብ እዚኦም ኣፎም ደይተገርሐ ደይተኸንሸቡ ሰባት ወዶም ቃሎም ብኩሎም ስለዚህ እዚኣ ጠባይ ገብረለዎም ሰብ ሕሉፍ ሓሊፍኩም ናብ ፕራይቬት ህይወትኩም ናብ ካልእ ጉዳይ ትስሕቡና ኣለኹም ትዕድሙና ኣለኹም ስራሕና ጠጠው ኢልና ንሰምዕ ኣለና ግድና ኣይኮነን ንሳኹም ክንካታዕ ኣብ መጨረሻ ሰዓት ብዛዕባ ጉዳይኩም መን ኢኹም ኣነ በዚ ዓደይ ኣነ በዚ ውራጃይ ክትብሉ ዘለኹም ሰባት መን ደቂ መን ከመይ ምዃንኩም ስለ ንፈልጠኩም ኩላ ክንውፃ ኢና ብዚኣ ከምዛ ክንሰምዓ ፀናሕናይና ክቡራት ተኸታተልቲ ንኣወል ስዒድ ክጎንፎ ፀንሐ ተቃውሞ ሰሚዕና ኣለና ኣብዛ ክብላ ፀንሐ ክሳብ ክንደዩ ኣፍልጦኹም ወይ ክሳብ ክንደዩ ሓቅነት ኣለዎ እትብሉ ከተካፍሉኒ ኣብ ቦታ ኮሜንት ክፅብየኩም እየ ናብዚ ቅፅል ቪድዮ ክወዘኩም እየ ናብዚ ቅፅል ቪድዮ ክወዘኩም ከለኹ ዳሃፋቲንጋ ስነ ጥበባዊ ዳሃፋቲንጋ ናብኣ ከብለኩም እየ እንዳሞ ኣገልጋሊት እየ ኣነ ዋናይ ከዓ ህዝበ እዩ ንዓይ ብዘይ የገድስ ኤርትራዊ ይኹን ካልእ ኩሎና ክእል ግን ኣነ ናትኩም እየ ናይ ብሓቂ የመስግነኩም ክብርሃብኩም ሳላኹም ኣብዚ ደረጃ ዝበፅሐ ደቀይ ትዕቢ ናብራይ ሂወተይ ኣብ ዝለዓለ ደረጃ ዝበፅሕኩ እቲ ኣነ ዘውፅኦ ዜማ እቲ ኣነ ዘውፅኦ ስራሓት ኣብ ዩቱብ ኬትኩም እቲ ሳብስክራይብ ትገብሩለይ እቲ ትሰምዑለይ እቲ ደርፈይ ትገዝእዎ ኣነ ዝነብሮ ዘለኹ ክዳን ዝቕይረሉ ዘለኹ መግበይ ዝበልዓሉ ዘለኹ ደቀይ ዘምህረሉ ዘለኹ ደቀይ ኣምሂረ ዘዕበኽሉ ሳላ ህዝቢ እዩ ህዝበይ ነቲ ደርፊ ናተይ ተደይሰምዖ ነቲ ስራሕ ናተይ ተዘይኽብሮ ነይሩ ኣብዚ ደረጃ እዚ ኣይንበፃሕኩም ናይ ብሓቂ የኽብለኩም ዝደለይ ኣነ ከዓ እስኻትኩም ናተይ ምዃንኩም ኣነ ከዓ እስኻትኩም ዋናታት ምዃንኩም ናተይ ምዃንኩም ብጣዕሚ እየ ዝኮርዕን ዝሕጉስን እሞ ኩሉ ሰብ ከም ዝፈትወኒ ኣነ ከዓ ኣብ ልዕሊ ዝኾነ ሰብ ፅልኢ የብለይን ዋላ እቲ በዚኣ ዝሃርመኒ በዚኣ ክደግመኒ እየ ዝብሎ ማንም ቂምታን ኣብ ልበይ ሕዝኒ ኣነ ክሕዝካ ኣይደሊን እየ ልበይ ንፁህ ክኸውን እየ ዝደልዮ ምክንያቱ ኤርትራዊ ንፁህ እዩ ኩሉ ንሕና ንፁሃት ኢና ኤርትራውያን ኢና ሎሚ ፅባሕ ፈቲና ፀሊና ህዝበይ ዓደይ ሃገረይ ንኩሉ እየ ዝፈታ ኣነ ንኩሉ ብዘይ የገድስ ኩሎና ክእል እዩ ብሓሳብ ክንካታዕ ንኽእል ኢና ኣነ ምስ ወዲ ሓጂ ይሰማማዕን ምስ ኣፈወርቂ ይሰማማዕን ምስ ወዲ ጋሽ ኣብዚኣ ደለና ኩልኩም ደይ ንሰማማዕ ምሳይ ትሰማምዑ እንትኾኑ ግን ሓደ ዝጠምረና ነገር ኣሎ ከም ኤርትራውያን ንሕና ስጋስያ ተወደቐሲ ሓመድ ሒዛ ትትስእ ተወዲቐ ተልዕሉኒ ተወዲቕኩም ኣነ ደቀይ ከዓ የልዕለኩም እሞኒ ናይ ብሓቂ ክብሪ ሃብኩም ዋላ እቶም ኣብዚ ሕማቕ ዝፀሓፉ የፍቅሮም እየ ብጣዕሚ እየ ዝፈትዎም መማቕርቲ እየ ዝብሎም ንዕኦም መረቕ ደርሆ ማጂ እየ ዝብሎም ኣይተውፅዎም ከማን ዋላ ክፃርፉ ከለዉ ይፅሓፉ ጭንቀት እዚኣ ትመስል መልእኽቲ ናይ ስነ ጥበባዊት ዳሃፍ ፋቲንጋ ሓፍትና ኣዴና ዶ ንብል ዋላ ሓሳብና ይፈላለ ኤርትራውያንና ከምዚ ክትብሎ ፀንሐት ስጋ እንተወደቐት ሓመድ ሒዛ ትትስ ኣነ ስነ ጥበባዊት ዳሃፍ ፋቲንጋ ካብተን ዘድንቓ ኣብ ስነ ጥበብ ብፍላይ ኣብ ናይ ኩናማ ደርፊ ካብተን ዝፈትዋ ሓንቲ እያ ሕጂ ተቃዋሚት ኮይና ኢለ ክፀልኣ ኢለ ገለ ደይኮንኩ ኣብ ስነ ጥበብ ብጣዕሚ ዝፈትዋ ንሱ ጥራይ ደይኮነት ስነ ጥበባዊት ላሸ ነብሳ ይመሓራ ሳዕሳዒት ናይ ስብሪት ዝነበረት ኩናማ ሓይማትሉ ኣብ ዝነበረት ተኣልያያ ነይራ ምስ ሞተት ከዓ ወዳ ዘኽቲሙ ነይሩ በይኒ ነይሩ ምስ ኣምፅያ ኣዕብያቶ ናይ ነገር ፈጣሪ ኮይኑ ኣምላኽ መሪፆ ተቆልዓ ፅቡቕ ተኸናኺና ኣዕብያቶ ፅቡቕ እንዳኸደ ከሎ ሃንደበት ተኮሊፉ ተቆልዓ ማለት እዩ ነብሲ ይመሓሮ ብዙሕ ነገር ፅቡቕ ነገር እየ ዝፈልጠላ ሰብ ዘብላ ሰብኣውነታ እዩ ሰብኣውነታ ከዓ ብትኽክል ርእዮ ብጣዕሚ እየ ዘድንቓ ኣነ ብዝፈልጦ ማለት እዩ ክብራት ተኸታተልተይ ስለዚ ኤርትራውያን ብምልኣትና ነንሕልና ክንፋትዎ መዓት ኢና እምበር ኣይርድአናን እዩ ብዙሕ ኢና ንፋቅር ኢላ ነይራ ቤክሞ ናይ ባሓቂ ክቡራት ተኸታተልትና ትማሊ ሊቨርፑል ምስ ተሳዕረት ያፊ ደጋፊ ናይ ሊቨርፑል ትፈልጡ ኢኹም ኣብዛ ማይ እንተዘይኣት የብለና እንተዘይኣት የብዛ ማይ يافي
شاشته ترى قاعد تغناتا يا فحوي قدف نسخاس كتاتونا ماي كابزي اخر مزازميت كتكوننا بطعم حد دي برهني يوتيوبر الله زبلو زولو قنوع ديو بلنا لهم انت تا مزاربيت مسيلكم ود فرادا يفولطو يهم بزعبا ديام ودحن زياده حيزوا مسلو زولو فتا فيديو نود فرادا يجي نقفو زولو بحد خينا نسمعينا اسكي بزعبتاي زاربكم زولو خمتا كرداكم حانتي حصار فيديو كسمعكم يه بوقت حزنا دما ናይ ቤተ ክርስቲያንና እንታይ ትምህርቲ ከም ዝኾነ ቁርብ ዕሙቕ ዝበለ ርዲት መታን ክህልወና ክትሕግዘና ናባ ክብለኩም ሓንቲ ዑፍ ያሬድ ትበሃል ዑፍ ኣላ ዑፍ ያሬድ ናይ ተንግል ውልዋ እዮም ቶርን በርድ እውን ውልዋ እዮም ምስ ተቐንዘወት እያ ትደርፍ ከምዚ ሕጂ ዝሕው ኢሉ መዓንጣይ ዝበለት ምስ ተቐንዘወት እያ ትደርፍ تي تدرفو درفي دك سبات كسمعو هرر يبلو هنقوي يبلو أباقا وقحتا أغا تدرفو حد دراسة انتاي لشعو إذا عرف زي آخر درف كلاسي ربي اكزابيهر كي ترفس أبقنتهم كوينهم كمس يبلو يلو حلوفيو حلوف درفيو دك سبات راي زي كونس اكزابيهر كي ترفي أبجنته خوينو في الشيخ زبل. بمجمرتا نتانا زابيدي زيارة إلكم سيدكم لسوات عزي خمس كنوكم دلي. كابو زحالة فدما زي برقص سمو ود فرادا قال لخو لسمع لخو سمو أحاس كوان زلو حجي مالتي. بزخونا نتايي خبرنا نسأنيحو. كدميون يرا حانتي تدرف يرا حانتو قالان سيتي. حجي نعا أيو زود دسا زلو. بزعف زي عنا مسألة مالتي بزخونة بزعب زعف زي بيت كريستياننا سفح زخونة تمرت على اللواء عندنا خا بزح مستيرات تم حالفه على اللواء دحين أتوي النهار يصل زخونة نتايل لنا اللحجين إذا عف زي درافيت كم زخونة سبات كا درفك سمعو نبأ خمس مسؤول يخجل سألنا تنيحو كابو حلف يلخا عايز يستجاننا مالتي نجزي أبير أبجنة تخيلوس في الشخص زبلو اللي كزارب صنيحهم بزغنا حدث في الشخص زبل تدع خينو زي تصبي مسجات أما في الشخص زبل نجزي أبير زي نصو زي فلتو يلن حجة رازي يكونس نايزمس ون زفل سلزخنا كمانا في الشخص قطع حرق هم تزبل أملاخ يكونن من الوقت كم تقالوا سيدنا أبو خي كم حسب فيه لونا مالتي دحرأتها أبجنة تبلون إجزابير هم حدا بوتا كوفيلون عنا زعزبنا أهان الصخاب بديل كله خيلو كمزي أب سما يكونوا كوفيلو زري ما يكونن إجزابير زي نصو زي فلتو يلن حجة رازي يكونس نايزمس ون زفل سلزخنا كمانا في الشيخ قطع حرق هم تزبل أملاخ يكون رأي كورات تقاتلت مدى في التي كم سكون سمعوا صنحنا قول ليش ديوم قليم زولو جيغا خل علي كاب قول ليش الناس على استخدنا سلت أنا تزولو أنا زحشنيرو مغني تقول له زمتو إزي قدامي نجر نهاية ما نتندير مهر نهاية ما ندمهر نحرت قين تا يوتيوب شانل كا مبزحت قا سبسكرايب لقبرو لهم كا نتصد كيليو سبز قبرو لهم نقفيت هاي لهم يمصمو ينقففوا وبلونا حرسة أبوتاكم تطعمي قتعز طعم قال هو تسمعنا فطاري لومسي قال هو تسمعنا يلوم تصعفوا بوتاكم سب قوي يدبلع له سب لصين دابلا قال هو تسمعنا اول عجب زابيدي من فلت كمزي قال ندا نقفون كله قال هو تسمعنا زول سبات ايساني ازي امناي امنت اندحرت مصينا نعاي زغول لا زولو زلو نصلا استخدنا سلطني كابزن لعد خماس سلطنا نصلا تخديم تتمصنا انا تقبل بونير كم مغلصي داود فراراي نتعرف كمزي له حدا نتعرف كتزمر كلاس ولا املاخ في الشخبل اب لعد خينسي املاخ في الشخبل قال إلي يقولصو صنيحو نسجين كم زولو ود فراراي كوينيو كزارب صنيحو أملاخ في الشقاي بدني أي قطعني أي حرقني قبل الناس صنيح ريخة يتفلت دي خان رحت الكاب كم ذا أنا نسوق من بأمنة نا أملاخنا نفوتون نفكرون ريني أدين فلت كلنا نأمن سخاقومي أبيري وي أملاخ في الشقاي بدني أي تصوقني أي حرقني دبل نعوق أنت حاتي كي غفلت أدي ولا حنتي فلتاني بزيادة جين ندعي حق زربا أنا أي تحزولي بوزح متزارب من الوقت كم تقالوا سيدنا أبو خي كم حسب فيه لونا مالتي دحرأتها أبجنة تبلون
እግዚአብሔር ኣብ ሓደ ቦታ ኮፍ ኢሉ ንዓና ዝዕዘበና ኣሃ ንስኻ በዲልካ ኣለኻ ኢሉ ከምዚ ኣብ ሰማይ ኮይኑ ኮፍ ኢሉ ዝርኤና ኣይኮነን እግዚአብሔር ይፀውር ድደ ወይ ነብር ጠፈረ እግዚአብሔር ኣብ ኩሉ ሙሉ ኣብ ሰማይ ኣብ ሓደ ቦታ ጥራይ ኮፍ ኢሉ ዝርኢ ንድሕሪት ንቅድሚት ዝጥምት ዘይኮነ ልዕሊ ኣእምሮ ወዲ ሰባት እዩ ሃበ ይበፅሖ ህሊና ሰብ ወይ ነዚኣ ዘምፃ ሕጂ ክቡራት ተኸታተልትና ንክነቅፍ ንወዲ ፈራዳይ ንኽሃርም ኢሉ እንዲ በዚኣ ክበልዕላ ኢሉ ሒዝዋ መፂ እምበር ኖርማል ነገር እያ ንሓደ ሰብ እኮ ውይ መልኣኽ እኮ እዩ ጠባዩ እዚ መልኣኽ እንዲ ትብል መልኣኽ ኮይኑ እኮ ይኮነን ጊድ በቃ እቲ ከምኡ በቃ መግለፂታት ፀኒሕና ካብ ስድራና ዝወረስናያ ከምኡ ፀኒሕና ዑፍያረት ትበሃል ነራ ከምዚ ዑፍያረት ማለት እኮ ይኮነትን ከምኡ ድብላ ደሎሲ ከምኡ ማለት ኣይኮነትን ግን ንፍዕቲ ክንምባልሲ ከምዝን ከምዝን ንበሃል ነይሩ እታ ዑፍሳ ኣዝያ ጥዕምቲ እያ ንክትሰምዓ ኩሉ ሰብ እዩ ባህ ዝብሎ ደስ ዝብሎ ድምፂ ክከኣስ ከምኡ ኢሉ እሱ ናቱ መግለፂ እዩ ዝገልፅ ዘሎ ናቱ እዩ ዝህብ ዘሎ ወዲ ፈራዳይ ሕጂ መፅኡ ኣብዚ መፅኡ ክፈረዶ ኣይኮነስ ወዲ ፈራዳይ ሓፂቡ ዝሰጥሖ እዩ ከም ደስ ዝበሎ መፅሓፍ እዩ በቃ ወዲ ፈራዳይስ መፅሓፍ እዩ ናይ ወዲ ፈራዳይ ታሪክ ወት ትሰምዕ ወይ ናይ ወዲ ፈራዳይ ዛንትኡ ወዲ ፈራዳይ ፅቡቅ ገይሩ ዘይፈልጥ ሰብ ከኣምኖ ክእል እዩ ነዚ ነፀላ ዝተኸድነ ሰልጠነ እንተዘይ ኮይኑ ግን ንወዲ ፈራዳይ ዝፈልጥ ሰብ ወላ ሓንቲ ክላሶም ከማን ኣይኮኑን ክራኸቡ ከማን ኣይክእሉን እዮም ከም ቅቡል ጌርናሲ ኣይንወሰዶም ክነቅፍ መፅዩ ሕጂ ናይ እዚኦም እኮ ድሕርቀካ ነቲ ናይ ሃይማኖት ናብ መሸቀጥ ዓይነት ተቐይርዎ ኣለዉ ዩቲብ ኣምፅዩሲ ሰብ ይዳሃርን ሰብ እዩ ክሳይ ዝገብር እቲ ህዝብና ከዓ ብጣዕሚ ኣነ ዝገርመኒ ሙዚቃ ብታሕቲ ናይ መዝሙር እዩ ዝገብር ናይ መዝሙር ጎብሮ ብታሕቲ ንሱ እዩ ዝዛረብ ሕጂ ሰብ እዩ ዝበልዕ ዘሎ ብታሕቲ ከዓ ፅቡቅ ዝኾነ መዝሙር እዩ ዝኸይድ ዘሎ ቃል ህይወት ተስምዕና ኢሎም ኮመንት ፅሑፉ ኣይተሓዙለይ ካብቶም ዝፀልኦም ኣብ ቲክቶክ ነኖ ኣይተሓዙለይ ካብቶም ዝፀልኦም ነጠፍቲ ናይ ዩቲብ ሳብስክራይበር ከማን ናቱ ደይኮንኩ ኣነ ስለዚ ክቡራት ተኸታተልትና ተኸታተልቲ መደብ ፊሊ ቲቪ ገለ ቄር ክትብለኩም ትኸውን ትኽእል እያ ኣብዚኣ ብፍላይ ማለት እዩ ኣብ ናይ ሃይማኖት ብዙሕ ሰብ ደየሰማዕ ይኽእል እዩ ኣነ ግን ናተይ መግለፂ ናተይ መብርሂየ ሂቦ ዘለኹ ናቱን ከዓ ክፅበየ ናይ ሎማዓንቲ ዝነበረ መደብና ነዚ ይመስል ስለቲ ብፅሞና ዝተኸታተልኩምኒ ኣዝየ ዘመስግን ሰሰናይ ብርኩ መዓልቲ ይበለልና ባይ